مصدقا لما بين يدي من التورات، مان تصديق ڪيان ٿو ڪنهن جي تورات جي، جيڪي موسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام جي مٿان الٰهي ڪتاب لٿو، انهي جي مان تصديق ڪيان ٿو. ومبشرا برسول، ۽ توهان کي بشارت ڏيان ٿو هڪ رسول جي. ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد. مون کان پوء جيڪو نبي هوندو ان جو نالو احمد هوندو. ياد رکڻ کپي منهنجا دوستو، اوهان آقا، اوهان اسان جي نبي، اوهان اسان جي آقا، اوهان اسان جي پياري حبيب صلّي اللّٰه عليه واٰله وسلّم جو اسم مبارڪ آسمانن ۾ احمد آ ۽ فرشن تي منهنجا نالو پياري حضور صلّي اللّٰه عليه وسلّم جو نالو حضرت محمد. صلّي الله سڀ چئو صلّي الله عليه واٰله وسلّم آهي. تڏهن حضور صلّي الله عليه وسلّم فرمائن ٿا، اعوذ ابي ابراهيم وبشارت عيسيٰ عليه السلام، مان دعا آهيان پنهنجي پيء بابي ابراهيم عليه السلام جي ۽ بشارت آهيان، خوشخبري آهيان عيسيٰ علي نبينا عليه السلام جي. سو منهنجا دوستو هي جيڪو ربيع الاول مهينو ايندو سو منهنجا دوستو ياد رکڻ کپي توهان پنهنجن ٻچن جي گهرن ۾ به منهنجا دوستو محبوب عليه الصلوة والسلام جو ميلاد ڪيو. ميلاد منهنجا دوستو سمجهو ٿا حضور جا فضائل بيان ڪيا وڃن، حضور صلي الله عليه وسلم جون حديثون ٻڌايون وڃن، محبوب آقا عليه الصلوة والسلام جو مقام ٻڌايو وڃي، حضور عليه الصلوة والسلام جو شان ٻڌايو وڃي، محبوب عليه الصلوة والسلام جا اخلاق ٻڌايا وڃن، حضور عليه الصلوة والسلام جيڪو اسان کي دين شريعت دنيا ٻڌائي وڃي. پهرين منهنجا دوستو اوهان پنهنجن گهر کان شروع ڪيو، ڀلي توهان محفلن ۾ وڃو، علمائن وٽ وڃو، پر منهنجا دوستو گهر جا علماء توهان آهيو. چاهيو گهر جا علماء توهان پهرين منهنجا دوست پنهنجن ٻچن ٻارن کي پاڻ سيکاريو. توهان سيکاريندو تڏهن توهان جا ٻچا چوڻ ڪندا نه ته منهنجا دوست سوشل ميڊيا جو دور آ هي موبائل جو دور آ اهي علماء به ويٺا آهن جيڪي چون ٿا ميلاد وري ڇا جو. افسوس ڪرڻ کپي منهنجا دوستو افسوس ڪرڻ کپي اسان منهنجا دوستو ڪهڙو ميلاد ڪيو آ ميلاد خود الله تبارڪ و تعالي پنهنجي مصطفيٰ صلي الله عليه وسلم جو خود ملهايو آ توهان چوندو سائين هي وڏي ڳالهه وڏي ڳالهه ڪيئن منهنجا دوستو جنهن منهنجا دوستو سال محبوب جي آمد ٿي محبوب جو ميلاد ٿيو محبوب جي ولادت با سعادت ٿي او منهنجا دوستو سچ ٻڌايو هن دادو ضلعي ۾ سول اسپتال ۾ منهنجا دوستو ايٽ اي ٽائيم 1000 يا 2000 عورتن ڊليوري ڪئي وڃي منهنجا دوستو ڪنهن کي ڌي ڄمندي ڪنهن کي پٽ ڄمندو ٿيندو نه ڪنهن کي ڌي ڪنهن کي پٽ ڄمندو نه لازمن ائين ئي ٿيندو پر منهنجا دوستو ان سال جيترين به عورتن کي حمل ها جيتريون عورتون پيٽ سان اميد واريون هيون او منهنجا دوستو ڪنهن به عورت کي الله ڌيء نه ڏني، سڀني کي الله تبارڪ و تعالي پٽ عطا ڪيو. ائين ڪونه ٿو ٿي سگهي منهنجا دوستو، دنيا ۾ ڀلي توهان هسٽري ڳوليو، تاريخ پڙهو وڃي، ٿي نه ٿو سگهي، پر محبوب عليه الصلوة والسلام جي ولادت باسعادت جي صدقي ۾ الله تبارڪ و تعالي جيترا به منهنجا دوستو انهن علائقن ۾ جيسيتائين حديثن جا ڪتاب لکڻ وارا، تاريخ جي ڪتاب لکڻ وارا لکن ٿا، جيسيتائين پهچي سگهياسين، جاچيوسين، پڙتاليوسين، ڏٺوسين، سڀ حضور صلّي اللّٰه عليه وسلّم جي صدقي ۾ الله سڀني کي پٽ عطا فرمايو. انهي کان وڌيڪ منهنجا دوستو ڪهڙو ميلاد هوندو؟ منهنجا دوستو اما آمنه سان رضي الله تعالٰي عنها جن فرمايون ٿيون. منهنجا دوست مختصر ٽائيم بس ٿورو 2 منٽ بچو آهي نه ته ٻڌائيندو هلان اوهان کي.